السلام علیکم، پی ٹی وی نا حوال آتون یوٹ ولی محمد سرپرہ۔ اول سر اٹ سرحال آک۔ روچہ مبارک نا پیکج دوئی کروک آتے ہچو میل و مشکل اس پیش بف، وزیراعظم محمد شہباز شریف۔ پی ٹی I ملک ءِ نسخان رسیفنگ اٹی ءِ، وفاقی وزیر عطاء اللہ تارڑ۔ ملک اٹی امن و ایمنی نا برجائی اور مخلوق ءِ رکھ ءِ یقینی جوڑ کننگک، وزیر داخلہ محسن نقوی۔ پنجاب نا 18 شار آتیٹی سیف سٹی منصوبہ عہد نامہ غا دستخط مسنے۔ بی ایم سی ہسپتال اٹی بیکار انگا مشین تے زوت جوڑ کننگ نا حکم ءِ تننگانے، میر سرفراز بگٹی۔ داسہ حوال آک سرجمی اٹ۔ وزیراعظم محمد شہباز شریف روچہ مبارک نا آسراتی پیکج نا بشخ و بانٹ نا جاچ اکن اسلام آباد اٹی چندی یوٹیلٹی اسٹور آتا ناگمان دورہ ءِ کرے۔ وزیراعظم حقدار آتون ملا، اوفتیان پیکج دو بننگ نا حوالہ it well و مشکل آتیان تینے معلومدار کرے۔ وزیراعظم اختیاردار آتے پنت شون کرے کہ روچہ مبارک پیکج ءِ دوئی کننگ کن بروک آ تے ہچو ویل اس پیش بف۔ ہڑسانی و شینکاری نا وفاقی وزیر عطاء اللہ تارڑ اسلام آباد ٹی حوالکار آتون ہیت و گپ کرسا پارینے کہ پی ٹی I ملک ءِ بھلو نقصان اس تننگ اٹی ءِ۔ پی ٹی I نا پارہ غان یورپی یونین ءِ پاننگانے کہ پاکستان نا جی ایس پلس اسٹیٹس ءِ واپس ہلنگے۔ جی ایس پلس اسٹیٹس ءِ واپس ہلنگ نا مطلب پاکستان آ جلہو ءِ۔ ہندا بندغ آک مالو I am F ءِ چٹھی لکھانو، گڑاس سیاسی بندغ ارے ہراکہ سیاست نا خاطران ریاست ءِ تاوان تننگ اٹی ءُ۔ جئی آ معاملہ غاتا وفاقی وزیر محسن نقوی نا کماشی ٹی وزارت داخلہ ٹی خاص ءُ دیوان اس مس، ہراٹی وزارت داخلہ و اونا ضلعی ادارہ غاتا بارو اٹ سرجمی اٹ معلومداری تننگا۔ ملک اٹی امن ایمنی نا برجائی، مخلوق نا رکھ ءِ ہر حال اٹ یقینی جوڑ کننگک۔ پنجاب نا 18 شار تیٹی سمارٹ سیف سٹی منصوبہ خلنگ نا عہد نامہ اڈ تننگا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز شریف نا ساڑی مننگ اٹی پنجاب اٹی safe city authority, N are T C نا نیام اٹ عہد نامہ آ دستخط کننگا۔ 18 شار تیٹی اے quality index monitoring environment centre ہم خلنگک۔ بلوچستان نا وزیراعلیٰ میر سرفراز بگٹی بی ایم سی ہسپتال نا ناگمان دورہ ءِ کرے۔ 23 سال آن غیر حاضر ڈاکٹر آتے نوکری آن کشنگ نا حکم ءِ تس۔ غیر حاضر آ پیرامیڈکس آتے دمدستی معطل کننگ نا پنت و شون ءِ کرے۔ وزیراعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی مشین آتا خرابی نا ہم نوٹس ءِ ہلک اور مسہ دے اٹی مشین تے جوڑ کننگ نا پنت و شون ءِ کرے۔ بلوچستان نا وزیر اعلیٰ میر سرفراز بگٹی صوبہ نا تعمیراتی منصوبہ غاتیا غصہ نا درشانی ءِ کرے و محکمہ سی اینڈ ڈبلیو نا کارکڑد ءِ جوان کننگ نا پنت و شون ءِ کرے۔ کوئٹہ ٹی محکمہ سی اینڈ ڈبلیو نا جاچی دیوان اسے آن وزیر اعلیٰ پارے کہ بلوچستان ٹی شونداری منصوبہ غاک عالمی معیار نہ بلکہ قومی سطح نا ہم افس۔ شونداری نا منصوبہ غاتیا تیاری تیٹی کاپی پیسٹ ءِ ختم کرسا پی سی ون ءِ لس مخلوق نا ضرورت آتیا رد اٹ جوڑ کننگ ءِ۔ میر سرفراز بگٹی اختیاردار آتے پنت و شون کرے کہ خالی نوکری تے میرٹ نا ذریعہ اٹ پر کننگے۔ اسہ نوکری اس ہم بایدے کہ سودا مف۔ دا پیسہ ہلسا نوکری تے بہا کننگ آن جوان ءِ کہ کس ءِ بھرتی کننگے۔ بلوچستان آن ہم سینیٹ ٹی خالی مروک آ مسہ نشست آتے کن پگہ ووٹ شاغنگک۔ بلوچستان اسمبلی نا ماڑی ٹی شاغنگوئے۔ سینیٹ ٹی بلوچستان نا دا نشست آتے مسہ سینیٹر آتا استعفی غان پد خالی مسنو۔ دا رد اٹ ننا حوالکار وقار احمد نا رپورٹ۔ بلوچستان سے سینیٹ کی خالی ہونے پر ضمنی انتخاب کل 14۔ ایوان بالا میں نمائندوں کے انتخاب کے لیے ووٹنگ بلوچستان صوبائی اسمبلی میں شام 4 تک ہوگی۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان شریف اللہ ریٹرننگ کی ذمہ داریاں ادا کریں گے۔ پارٹی کے تین، بی اے پی کے دو، پی ایم ایل سے ایک، جبکہ تین آزاد سمیت نو امیدوار میدان میں ہوں گے۔ آرٹیکل 230 کے تحت انتخاب سیکرٹ بیلٹ یا خفیہ رائے شماری کے تحت ہوگا۔ ہر ووٹر نے بیلٹ پیپر پر امیدوار کے نام کے آگے انگریزی یا اردو میں اپنی ترجیحات درج کرنا ہوں گی۔ سینیٹ میں بلوچستان کی تین نشستیں پرنس آغا عمر احمد زئی، میر سرفراز بگٹی اور مولانا عبدالغفور حیدری کے استعفوں کے بعد خالی ہوئی تھیں۔ وقار احمد، پی ٹی وی نیوز، کوئٹہ۔ وزیراعظم پاکستان نا پروگرام روچہ مبارک اٹ شاردار تے رعایت تننگ نا بھرم مچ آ بلوچستان ٹی سر مسنے۔ یوٹیلٹی اسٹور آتیا مخلوق کن 19 کننگ نا گڑاتیا ہندن رعایت ارزان کننگانے۔ دا بارو اٹ کوئٹہ آن عزیز الرحمن مری نا رپورٹ۔ شروع ہوتے ہی شہریوں نے اوپن مارکیٹ کی بجائے یوٹیلٹی اسٹورز کا رخ کر لیا ہے، جہاں عام اشیاء بازار کے مقابلے میں سستی مل رہی ہیں۔ شہریوں نے وزیراعظم پاکستان کے رمضان پیکج ہے کہ اس طرح بے نظیر انکم سپورٹ پروگرام کے کارڈ ہولڈر صارفین کو سبسڈی دی جا رہی ہے، اس طرح عام صارفین کو بھی یہ حق دیا جائے کہ وہ بھی سستی اشیاء خورد و نوش خرید سکیں۔ تو کافی اچھا اقدامات اٹھایا گیا ہے وزیر اعظم صاحب نے، اور جیسا ہی رمضان شریف میں ریلیف دیا جاتا ہے نظیر انکم سپورٹ والوں کو، انہیں چاہیے کہ عام عوام کو بھی ریلیف دیا جائے، جو ان کو بھی سستے سے سستے چیز فراہم کی جائے۔ رمضان پیکج وزیراعظم پاکستان کی جانب سے ایک ایسا اقدام ہے جس سے عام صارفین کو فائدہ حاصل ہو رہا ہے۔ عزیز مری، پی ٹی وی نیوز، کوئٹہ۔ داسہ گڈ سر بلوچستان نا موسم نا حالیت آن تینے معلومدار کین۔ بروکا بلیٹن اسکان نمے موکل کیوہ۔ اللہ نما نگہوان۔